یہودی ہو کے حشر دے ݙینہہ کیویں کافراں نال کھلوساں۔ مہربانی، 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 مہربانی۔ واہ داور واہ۔ کیا بات ہے۔ سئیں کہ توں تاں سڄݨ ہویوں تے ہویوں جند ورگا۔ صرف دو چار ݙوہڑے۔ کہ توں تاں سڄݨ ہویوں تے ہویوں جند ورگا، تیرے پیار نوں ساہ تے رکھیا ہے۔ دل اپݨا تیرے قدماں تے، محسن گجر، دل اپݨا تیرے قدماں تے میں صرف وسا تے رکھیا ہے۔ تے تیرے ناں نوں داور چم چم کے ہر حال نگاہ تے رکھیا ہے، بھاویں اپݨا بھرم ونڄائی ٻیٹھاں، تینوں تیری جاہ تے رکھیا ہے۔ سئیں جی، میں نوکری ݙیساں۔ میں نوکری ݙیساں، نوکری ݙیساں۔ کہ توں تاں سڄݨ ہویوں تے ہویوں جند ورگا۔ توں تاں سڄݨ ہویوں تے ہویوں جند ورگا، تیرے پیار نوں ساہ تے رکھیا ہے۔ دل اپݨا تیرے قدماں تے میں فقط وسا تے رکھیا ہے۔ تے تیرے ناں نوں داور چم چم کے ہر حال نگاہ تے رکھیا ہے، بھاویں اپݨا بھرم ونڄائی ٻیٹھاں، تینوں تیری جاہ تے رکھیا ہے۔ کہ گھلے یکدم جھکھڑ غریبی دے، اکھیں ویہدیاں سڄݨ کھڑی ڳئے۔ محسن مصرع سݨیں۔ گھلے یکدم جھکھڑ غریبی دے، اکھیں ویہدیاں سڄݨ کھڑی ڳئے۔ تے جیڑھے مکھ نن مکھ توں مکھ چیندے، مکھ ویہدیاں مکھ پرتی ڳئے۔ سئیں کݙی بھیڑا سڄݨاں نال نہ کیتا، چنڳے اجر دے انت ڈھئی ڳئے۔ جیڑھے کل تئیں داور میرے ہن، کسے ہور دی ڳیݨ ڳݨی ڳئے۔ کہ انج سنگت دی راہ اچ روسیاں دے ڳل داور ہار پیوسے۔ اکھیں ٹنگیاں تانگھ دی سولی تے پر نہ دیدار ݙیوسے۔ تے ساری زندگی بے اعتباریاں تے انھے واہ اعتبار کیتیوسے۔ اداں سر لڳی سڄݨ تے دشمن دی، جداں اجڑ ہنجار ڳیوسے۔ آخری ݙوہڑا۔ اکھیں ادݨ دیاں تواٹھے رنج ودیاں، جداں نویں جا سنگت بݨائی آئے۔ اکھیں ادݨ دیاں تواٹھے رنج ودیاں، جداں نویں جا سنگت بݨائی آئے۔ تے لائے ٹیکاں داور غیر دیاں، میرے نال چا سانجھ مکائی آئے۔ میتھے ادݨ جناب دی تک ناہی پئی، کیتی ڄاݨ کے بے تکیائی آئے۔ ڈھلی دیگر ہر کوئی چھوڑ ڳیا ای، بھاویں جیݙا ہی حاتم طائی آئے۔ والسلام، والسلام، والسلام۔ ݙوہڑا وی تے نظم وی پڑھݨی یار، کی پیا کرنا؟ تیرے کوئی مگر لڳا ہویا؟ جی، میں نوکری دینا، نوکری دینا۔ نہیں آ، او علاقے دی نہیں پہچاݨ آ۔ توں اودا ناں ٻوڑی بنا ہے۔ میں نوکری دینا جی، ہݨ جے کوئی سݨے نا تاں مڑ میں ایویں دھنگی کیویں سݨاواں بابا جی، بابا جی، بابا جی۔ 4 سال پہلے او نظم سݨا دینا، ݙوہڑا آکھو، ݙوہڑا آکھو۔ جی، میں نوکری دینا، میں نوکری دینا۔ کہ جیویں رات دی جھولی اچ شام ویلے اݨ ڳݨت ستارے آ ویندن، وت فجر دے خوف توں رفتہ رفتہ تھک ہار کے سفر مکا ویندن۔ تے انجے وانگوں مدت توں پھٹے سنگتی جھٹ خواب اچ شکل وکھا ویندن۔ اکھیں کھولیں تاں اصغر کملے اتھرو دا ہر ہک نقش مٹا ویندن۔ شرابی دا خواب، نظم تہاݙی سماعتاں دی نذر۔ کہ رنگین فضا دی مستی اے، ساویں ساقی جئی ہک ہستی اے۔ رنگین فضا دی مستی اے، ساویں ساقی جئی ہک ہستی اے۔ رندا مجبور پیاسے ڳئے، ہٹھاں توں تروٹ جھاسے ڳئے۔ سئیں ہتھ کمبدے رہے، نہ ٻول سکے، نہ راز اصل نوں کھول سکے۔ میخانے ٻاہروں گھمدے رہے، وت ٻہہ کے چوکھٹ چمدے رہے۔ مڑ ساقی آݨ دیدار ݙتا، سن بھر کے پیالے چ زہر ݙتا۔ انجے جام قطار اچ چلدے رہے، انجے جام قطار اچ چلدے رہے، کم ظرف وچوں کجھ ملدے رہے۔ جداں پور ہو کے سب گھر ٹر ڳئے، انجے جام تے جام پراں جڑ ڳئے۔ اسی ٻیٹھے رہے، اسی ٻیٹھے رہے تے تکدے رہے، کجھ ٻولے نہ پر ہسدے رہے۔ میتھوں ساقی آݨ سوال کیتا، میں اس نوں اپݨا حال ݙتا۔ اڄے تس نہیں مکی تسیاں دی، کیڑھی رونق ہائی وے چسیاں دی۔ اٹھ ضد نہ کر، مینوں آݨ کے دے، انہاں ڳلیاں وچوں چھاݨ کے دے۔ توں دیندا رہ، میں پیندا رہاں، اڄ پی پی کے میں جیندا رہاں۔ جام صراحیاں بھر کے دے، چپ کر کے دے، اتھ کھڑ کے دے۔ نہ ڈر۔ کر کھیݙے۔ اڄ موسم مست بہار بݨا، بدلاں چوں سرخ شراب وسا، انج بجلی دے لشکاریاں چوں ٹھڈی وا دے مست ہلاریاں چوں آندی رہ برسات شراباں دی۔ تعبیر ملے وت خواباں دی، میرا اصغر پورا خواب ہووے، میرے سر توں تار شراب ہووے۔ السلام۔ نہیں، مجھے تو بہت مزہ آیا جی۔ I hope کہ آپ ان کے چینل کو سبسکرائب کریں گے اور ان کی مزید ویڈیوز جو ہیں اس کو انجوائے کریں گے۔